لا ذكرت الشايب اللي كنت أنا أصغر عياله، كنت أحس بقيمتي عنده وأحس بمقدريه. كنت أنام بوسط بشته وأتهيأ في ظلاله، كان كل أهلي لحافوا عن سموم القيض فيا. كنت أعرف إنه يعاني بس يكتمها بحاله، أعرفه رجل صبور وضيقته دايم خفية. أذكر إنه يوم ناداني وهو جالس لحاله، قال يا ذخري تعال أعطيك من عندي وصية. وأذكر إنه صد عني بس ما أدري وش طراله، كان ما وده يبين لعة الأيام لي. أذكر إنه قال لي لا تأخذ الدنيا جهالة، التجارب في الحياة وكل نفس لها منية. عقبها من يوم سافر كنت أفكر وش جراله، كنت أحسبه راح طرقي وتراها روحه مدية. يوم روح كل عرق في معالقي بكاله، كنت أمش الدمع من عيني وأقول الله وليه. كنت أقول إنه يعوض بس خانت بلياله، آه من قل العزاله الحين أفكر في مجيه. والله إنه في جنوب القلب ما أدري في شماله، لين أموت ونار بعده في حنايا القلب حيه. أتخيل صورته في الحلم وأنا أجي خياله، وأتمنى جيته لا بار ولا أقرب فيه. ليت أبويا حي يرزق لو أنا ميت بداله، والله إني ما تحسب لو غدت روحي ضحية. أتخيل صورته في الحلم وأنا أجي خياله، وأتمنى جيته لا بار ولا أقرب فيه. واه من طش القصيد ومن شقاه ومن هباله، يكشف أسرار القلوب وينبش جروح الندية، يكشف أسرار.